4190. ف ف ف فقاقي هذا ويستن ستوديو 4190 record 27 مسغاني مسغاني مسغاني. اها هاي jamais نساو ذاك النهار 2013 19 نوفمبر، qualification ال coupe du monde، فرجوها كاع الكبير وصغير في البليدة. الدعوة مروبلة surtout في ملعب تشاكاكير. جماعة الخير راو راو معاه الوزازير، جماهير غفافير تسمع غير صفافير. كي يغلط l'arbitre شبعوه معاير وكفافير. قلانا البرد mais مزية ما طاحوش فيها المطاطير. Vraiment l'ambiance حاجة forte، تقعد toujours في العقاقير. شطاطيح الرداديح زغاريت في السطاطيح، les chanteurs والتباريح من الليل الصبابيح. بقرا خويا مغرب دخلت على الزهاهير، من l'essentiel qualifiés لل coupe du monde، direction للبرازيل. ميرسي بزاف، برافو عليكم يا الخضادير، فرحتونا وفرحتوا كاع الشعب الفقاقير. ربي جابها في الصواب وان شاء الله مازال باقي الخير. روحوا ريو دي جانيرو ونهولوا البرازيل. ميرسي بزاف، برافو عليكم يا الخضادير، فرحتونا وفرحتوا كاع الشعب الفقاقير. ربي جابها في الصواب وان شاء الله مازال باقي الخير. روحوا ريو دي جانيرو ونهولوا البرازيل. كي siffla l'arbitre الناس من الفرحة تنقز والسقاقير. العمانيق والدماميع يمسحوا فيهم بالمشاوير. Les drapeaux، les chapeaux، شبيبة فوق les capots بالمزامير. كاع l'Algérie مهولة مهبلة مروبلة، vraiment تحير. من la ville، من الدواوير، من البحارير تصحارير، كاع les qualités بال quantité، تشوف كاع انواع الكمامير. المقفلة المزاطيل وسكاكير بالخناجير بشواقير، ضابين لقنات مبوانتين كمسامير. تشوف les amoureux براسو داخلينها عشق ومشاعر، تشوف les familles ensemble، les souvenirs يدو في تصاوير. بقرا خويا مغربي دخلت chambre على الزهاهير، من l'essentiel qualifiés لل coupe du monde، direction البرازيل. ميرسي بزاف، برافو عليكم يا الخضادير، فرحتونا وفرحتوا كاع الشعب الفقاقير. ربي جابها في الصواب وان شاء الله مازال باقي الخير. روحوا ريو دي جانيرو ونهولوا البرازيل. ميرسي بزاف، برافو عليكم يا الخضادير، فرحتونا وفرحتوا كاع الشعب الفقاقير. ربي جابها في الصواب وان شاء الله مازال باقي الخير. روحوا ريو دي جانيرو ونهولوا البرازيل. ف ف ف ف فقاقي هادي dédicace لكاع الولاد البلاد من A حتى ل Z، وكلشي بالبركه علينا la qualification la coupe du monde. هاي مستغانم.